لون دا پورا شاپر سڑ چھوڑن چلو صحیح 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 پانی بھی جسٹے سو اے ڈبری کیڑی قصو ضلع ڈیرا اسماعیل خان تحصیل باڑپور جی جی ان شاء اللہ جی جی پانی بھی سٹے سو ہاں تھوڑا بھی سٹے سو اچھا اچھا او درمیان ہی ٹھیک ہے جی ٹھیک وہ نا زوم کر گھنتے ہی پرو کو لو پرو کو وہ جی سلو موشن ہوتا نا وہ لا چ نا وہ تو ہو لے چلتی
صحيح. कपीर कितनी रोटियां थी कपीर ना पर ऊपर पास खड़ा ऊपर Thank you.